أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وبعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، البداية من الكفاية في الهداية في أصول الدين ناملىق نۇرۇددىن ئەس-سابۇنى رەھىمەھۇللاھ يازغان بۇ ئەقىدە كىتابىنىڭ القول في توحيد الصانع دېگەنگە كەلدۇق. يەنى بىز بۇنىڭدىن ئالدىنقى دەرستە بۇ ئالەمنىڭ ھەممىنىڭ يېڭىدىن پەيدا بولغانلىقىنى ۋە يېڭىدىن پەيدا بولغان نەرسە دېگەن چوقۇم ئەقىل جەھەتتىن نېمە تەلەپ قىلىدىغانلىقىنى، ئۇنى بىر پەيدا قىلغۇچى بار بولۇشى لازىم ئىكەنلىكىنى، بۇ پەيدا قىلغۇچىنى يەنە بىر پەيدا قىلغۇچى، ئۇنى يەنە بىر پەيدا قىلغۇچى پەيدا قىلىش لازىم كەلمەسلىكى ئۈچۈن، چوقۇم ھەممە نەرسىنى پەيدا قىلغۇچى قەدىم بولغان، ھادىسە دەپ ئۆزى ھادىسە بولمىغان، قەدىم بولغان، ھادىسىلەر بىلەن قەتئىي ئوخشاشمايدىغان بىر بولسا، ئۇنىڭ كەينىدىن سانىئ بولالايدىغانلىقىنى ئىسپاتلاپ چىققان ئەقىل ئارقىلىق، ھە؟ ئەقىل ئارقىلىق. تېخى بىز تېخى نېمىگە كەلمىدۇق؟ ھېلىقى ئايەت، ھەدىس، دەلىللەرگە كەلمىدۇق. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا بىزگە ئەقىل دېگەن بىر نەرسىنى ئاتا قىلغان. تەبىئىيكى، ئايەتنىڭ ئالدىدا ھېچنېمە تۇرالمايدۇ. ئايەت ھەممىنىڭ يۇقىرى ئورنىدا تۇرىدۇ. لېكىن سىلەر ئەگەر بىر كاپىر بىلەن مۇنازىرىلىشىپ قالساڭلار، داۋالىشىپ قالساڭلار، ئۇ ئاللا تائالا مۇنداق دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن دېگەن گېپىڭلارغا ئۇلار ئىشەنمەيدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ئۇلار ئىشەنمەيدۇ. چوقۇم سىلەر ئۇمۇ ئېتىراپ قىلىدىغان، سىلىمۇ ئېتىراپ قىلىدىغان ئورتاق بىر نەرسە، بىر مەيداندا تۇرۇپ مۇنازىرىلىشىش كېرەك. ئۇ ئورتاق مەيدان قايسى؟ ئەقىل. ئۇنىڭ ھەم ئەقلى بار، بىزنىڭ ھەم ئەقلىمىز بار. چۈنكى ئاللا تائالا ھەممەيلەنگە ئوخشاش بەرگەن ئەقىلنى. ھەتتا قۇرئان كەرىم ھەم ئەقىل مەيدانىدا تۇرۇپ سۆزلەيدۇ، تەبىئىيكى. شۇنىڭغىمۇ قۇرئان كەرىم ئايەتتە داۋاملىق «أفلا تعقلون، آيات لأولي الألباب». ئاسمان زېمىننىڭ داۋاملىق ئاسمان زېمىن مۇشۇ شەيئىلەر ھەققىدە ئاللا تائالا «إن في خلق السماوات والأرض» دېگەن ئايەتلەرنىڭ ھەممىسى ئەقىلگە خىتاب قىلىۋاتىدۇ، ھە؟ شۇ دېمەك، بىز ئەقىل بىلەن خىتاب قىلىشقا بولىمىز، دۇچ كېلىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئايەتنى، بىۋاسىتە ئايەت ئوقۇماستىن، ئەقىل، ئۇلارمۇ ئېتىراپ قىلىدىغان ئەقىل مەيدانىغا كېلىپ تۇرۇپ، ھە، دېمەك، سىز مۇشۇ بىر قۇتۇم، بىر كاسىنى ئۆزىچەككە پەيدا بولاپ قالدى ئىشىنەمسىز؟ دېسەك، ئۇلار ئىشەنمەيمىز دەيدۇ. تامام. ئەمىسە ئۇنداق بولغان ئىكەن، مۇنداق بىر ئالەم ئۆزىچەككە پەيدا بولاپ قالامدۇ؟ تامام. بىر پەيدا قىلغۇچى باركەن، بىلىپ كەلدۇق. ئەمدى بۇ پەيدا قىلغۇچى چوقۇم مۇشۇ پەيدا قىلىنغۇچىغا ئوخشىمايدىغان بولۇشى كېرەك. قانداق جەھەتتىن؟ بۇ يېڭىدىن پەيدا بولمىغان بولۇشى كېرەك. ئۇنى بىكىن پەيدا قىلمىغان بولۇشى كېرەك. ئانداق بولغاندا ئاندىن قەدىم بولىدۇ، ئۇنىڭ كەينىدىن ھەممە نەرسىنى پەيدا قىلغان بولىدۇ. ھېچنېمىگە موھتاج بولمايدۇ. ئەمدى بىز بىرىنچى قىلىپ ئەقىل جەھەتتىن ھەم بىرلىكتە نېمە قىلدۇق؟ بىر پەيدا قىلغۇچىنىڭ، سانىئنىڭ، ياسىغۇچى، ياراتقۇچىنىڭ بارلىقىنى ئىسپاتلاپ چىقتۇق. ئەمدى ئىككىنچى قەدەمدىچۇ، بۇ ياراتقۇچىنىڭ بىرلىكىنى ئىسپاتلاپ چىقىمىز. ئىككىنچى قەدەمدە بۇ ياراتقۇچىنىڭ بىر بولۇشى لازىم. چوقۇم بىر بولۇشى كېرەك. ئىككى بولسا، ئالەمنىڭ نىزامى مۇنداق بولمايدۇ. ئەگەر، ئەلئىيازۇ بىللا، ئۇ ياراتقۇچى ئىككى ئەمەس. ئەگەر ئىككى بولۇپ قالسا دېسە، ئىككىنچىسى قادىر، قۇدرەتلىك بولۇشى كېرەك. ئۇ قۇدرەتلىك بولغان ئىككىنچىسى بىرسى تۆمۈر بەگنىڭ ئۆلۈشىنى ئىرادە قىلسا، يەنە بىرى تۆمۈر بەگنىڭ ھايات تۇرۇشىنى ئىرادە قىلسا، ئەگەر ئىككىنچىسىنىڭ ئىرادىسى كۈچكە ئىگە دېسە مۇمكىن ئەمەس. تۆمۈر بەگنىڭ ھايات تۇرۇشى، ئۆلۈشى بىر ۋاقىتتا ئۆلۈشى مۇمكىن ئەمەس. تامام، ئەگەر بىرىنىڭكى ئىرادىسى نېمە بولسا، مەغلۇپ بولسا، ئىلاھ ئەمەس. بۇ ئاسمان زېمىن، ئاسمان زېمىن. ئۇنىڭ كەينىدىن قىش، ياز، باھار. بۇ ئالەمنىڭ ئىنتىزامى، نىزامى، قۇياشنىڭ ئەتىگەن چىقىپ كەچتە ئولتۇرۇشى، كېچىدە ئاينىڭكى، بىر ئاينىڭ ئىچىدە ئاينىڭ نەچچە خىل ھالىتى، 28 خىل ھالەتتە، 28 ئورۇندىن چىقىشى. مۇشۇ ھەممە نىزاملارغا قارايدىغان بولساق، ئىنساننىڭ بىر بەدىنىدىكى نىزاملارغا قارايدىغان بولساق، بۇنى ھېچقانداق مىسلىسىز بولغان، يەككە يېگانە بولغان بىر ئاللا ئىكەن، بۇ نىزامنى باشقۇرۇپ تۇرىدىغان. چۈنكى ئادەتتە ئەقلىمىز بىلەن قارىساق، بۇ دۇنيادا ئەگەر كۈچلۈك دۆلەتنىڭ ئىككىسى بولۇپ قالسا، ئىككى دانە كۈچلۈك بىر دۆلەت بولسا، توختىماي ئۇرۇشۇپ تۇرىدۇ. تاكى بىر دۆلەت بىرنى يەڭمىگۈچە تىنچلىق يوق. شۇنداقمۇ؟ خۇددى شۇنىڭدەك. ئاللا تائالا مۇشۇ ھەقتە ئەقىلگە خىتاب قىلىپ تۇرۇپ نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ئايەتتە، أعوذ بالله من الشيطان الرجيم. لو كان فيهما آلهة إلا الله لفسدتا. ئەگەر ئاسمان زېمىندا ئاللاھتىن باشقا بىر ئىلاھ بولسا ئىدى، ئاسمان زېمىننىڭ نىزامى بۇزۇلۇپ كەتكەن بولاتتى. بىرى ياز قىلىمەن دەيدۇ، بىرى قىش قىلىمەن دەيدۇ. بىرى ئۆلتۈرىمەن دەيدۇ، بىرى ھايات قىلىمەن دەيدۇ. بىرى كېسەل قىلىمەن دەيدۇ، بىرى شىپالىق قىلىمەن دەيدۇ. دېمەك، مۇمكىن ئەمەس يەنى. دېمەك، ئالەمنىڭ نىزامى شۇنداق ياخشى كېتىپ بارىدۇ. شۇنىڭدىن نېمىنى بىلىۋالدۇق بىز؟ بۇ ياراتقۇچىنىڭ پەقەت بىر ئىكەنلىكىنى بىلىۋالدۇق. ئاللا تائالا ئەقلىمىزگە خىتاب قىلىپ دەۋاتىدۇ. شۇنى ئەقلىڭنى ئىشلەت دەۋاتىدۇ. ھە، ئەمدى بۈگۈنكى سۆزلەيدىغىنىمىز مانا مۇشۇ مەزمۇن. چۈشەندىڭلارمۇ؟ مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇكى، قال أهل الحق. ھەقىقەت ئەھلى مۇنداق دېدى. يەنى ھەقىقەت ئەھلى دېگەن كىم؟ مۇسۇلمانلار. ھەقىقەت ئەھلى مۇنداق دېدى: إن الله تعالى واحد لا شريك له. شۈبھىسىزكى، ئاللا تائالا بىردۇر، ئۇنىڭ ھېچ بىر شېرىكى يوقتۇر. ئەمدى بىزنىڭ ئەقىدىمىز مۇشۇ. پۈتۈن ھەقىقەت ئەھلىنىڭ قەۋلى، ئەقىدىسى مۇشۇ. پۈتۈن پەيغەمبەرلەر ئادەم ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ قىيامەتكە قەدەر جىمى پەيغەمبەرلەرنىڭكى ئەپ كەلگەن دىنى مۇشۇ دىن. چۈشەندىڭلارمۇ؟ ئاللا تائالا يەككە يېگانە بىردۇر، ئۇنىڭ ھېچ بىر شېرىكى يوقتۇر. ھەممە پەيغەمبەر ئوخشاش بىر گەپنى ئەپ كەلدى. باشقا گەپ يوق. چۈشەندىڭلارمۇ؟ ھەممە پەيغەمبەرنىڭ دىنى مۇشۇ. ھەقىقەت ئەھلى مۇشۇلار. پەقەت بىزگىغىنە خاس ئەمەس بۇ. پۈتۈن پەيغەمبەرلەرنىڭكى ئەپ كەلگەن ھەق يولىغا خاس. چۈشەندىڭلارمۇ؟ ھەق يولىغا ئام. ئەمدى مۇشۇ ھەقىقەت ئەھلى بولغان، ھەقىقەت ئەھلىگە مۇشۇ قەۋلىدە، يەنى ئاللا تائالانىڭ بىردۇر، ھېچ بىر شېرىكى يوقتۇر دېگەن مۇشۇ ئېتىقادقا بىر قانچە پىرقىلەر قارمۇ قارشى كەلدى، قارشىلاشتى. ئۇلار بولسا سەنەۋىيە. بۇلار ئىلاھنى ئىككى دەيدىغانلار. ۋەل مەجۇس، ئوتپەرەسلەر. ۋەن ناسارا دېگەن ناسارالار، خىرىستىيانلار. ۋە تابائىيە، تەبىئەتپەرەسلەر. يەنى تەبىئەت، تەبىئەت ئانىمىز، تەبىئەت دادىمىز دەپ پۈتۈن نەرسىلەرنى تەبىئەت پەيدا قىلغان دەيدىغان. مۇشۇ كائىناتنى پەيدا قىلغان دەيدىغان. تەبىئەتپەرەسلەر. ۋەل ئەفلاكىيە دېگەن پەلەكپەرەسلەر، پلانېتپەرەس، پلانېتپەرەسلەر. پەلەكپەرەس دېگەن گەپ ئاسماندىكى يۇلتۇزلارغا ئىبادەت چوقۇنىدىغان، پلانېتلارغا چوقۇنىدىغانلار. ئەمدى، دېمەك، تەسىر كۈچى شۇلارغا، بۇلار ئالايىتەن ئۇلارغا ئىبادەت قىلمىسىمۇ، نېمە دەيدۇ؟ شۇلار پەيدا قىلىدۇ نەرسىلەرنى دەيدىغانلار. تەبىئەتلەر، مەسىلەن، تەبىئەت نېمە دەيدۇ؟ ئوت، سۇ، ھاۋا، تۇپراق. تۆت نەرسىدىن، مۇشۇ تەبىئەت دەيدۇ. ئوت، سۇ، ھاۋا، تۇپراق بىر قەدىمىي نەرسىلەر. شۇ نەرسىلەردىن ھاۋا، زامان ئۆتكەنسېرى تەرەققىي قىلىپ نەرسە پەيدا بولىدۇ. يەنى ئۈزۈككە ئۇ پەيدا قىلمايدۇ، لېكىن شۇنىڭدىن ئۈزۈككە پەيدا بولىدۇ. شۇ ئىللەت دەپ شۇنداق دەيدۇ ئۇلار. دېمەك، بۇ ھەممىسى كوممۇنىستلارنىڭكى باش كاللىسى، كوممۇنىستلارنىڭ باش كاللىسى. خوش، ئەمدى فزعمت الثنوية والمجوس. ئىلاھنى ئىككى دەيدىغان سەنەۋىيە بىلەن مەجۇس، ئوتپەرەسلەرنىڭ، مەجۇسلارنىڭ، ئوتپەرەسلەرنىڭكى ئىككىسىنىڭكى نېمىسى ئوخشاپ قالىدۇ. ئىككىسىنىڭكى كۆز قارىشى يېقىنلاپ قالىدۇ. قانداق جەھەتتىن دېسە، ئۇلار قانداق گۇمان قىلدى؟ أن الصانع اثنان. يەنى ياراتقۇچى ئىككى دېدى ئۇلار. العياذ بالله. أحدهما خالق الخير. ئۇ ئىككىسىنىڭ بىرى ياخشىلىقنى ياراتقۇچى. يەنە بىرى يامانلىق ياراتقۇچى. يەنە بىرسى ياخشىلىق ئىلاھى، يەنە بىرى يامانلىق ئىلاھى. بىرى نۇر ئىلاھى، بىرى زۇلمەت ئىلاھى دەپ مۇنداق ئىككىگە بۆلدى. شۇ سەۋەبتىن ئوتپەرەسلەر نېمىگە ئىبادەت قىلىدۇ؟ ئوتقا، ئوتنى نۇر دەپ ئوتقا ئىبادەت قىلىدۇ. زۇلمەتنى ئەسكى روھلار، ئالۋاستى، ئۇ بۇ دەپ، يامان روھلار دەپ ئۇنىڭدىن قاچىدۇ. وعبر بعضهم، ئۇلارنىڭ بەزىسى بۇ ئىككى، بۇلارنىڭ ئېتىقادىدىكى بۇ ئاتالمىش يالغان ئىلاھلارنى يەزدان ۋە ئەھرىمەن، يەزدان ۋە ئەھرىمەن دەپ ئاتىغان. يەنى ھەممىسى فارس، ئىرانچە گەپلەر بۇ، فارس تىلىدىكى. وبعضهم، ئۇلارنىڭ بەزىسى نۇر ۋە زۇلمە. نۇر ئىلاھى، زۇلمەت ئىلاھى دەپ ئاتىغان. العياذ بالله. وزعمت النصارى، ئەمدى خىرىستىيانلار قانداق گۇمان قىلدى؟ أنه ثالث ثلاثة. ئاللا ئۈچنىڭ ئۈچىنچىسى دەپ گۇمان قىلدى. وعبروا عنه، بۇلار ئاللا تائالانى بالأقانيم الثلاثة. ئۈچ ئوقنۇم بىلەن ئىپادىلىدى. ئۈچ ئوقنۇم. وهن، بۇلارنىڭ ئۈچ ئوقنۇم دېگىنى زات. بىرى ئاللا تائالانىڭ زاتى، يەنە بىرى ئىلمى، يەنە بىرى ھاياتى. ھايات دېگەن سۈپىتى. دېمەك، مۇشۇ ئۈچنى ئاللا تائالا ئۈچ ئوقنۇمدىن تەركىب تاپقان، ئۈچى بىر، بىرى ئۈچ دەپ مۇنداق ئېتىقاد قىلدى خىرىستىيانلار. وزعم بعضهم، خىرىستىيانلارنىڭ بەزىسى ئاللا تائالا بولسا دادا، العياذ بالله، وهو الله، ئاللا تائالا دادا، وابن، ۋە ئوغۇل، ئۇ بولسا ئەيسا، ۋە زەۋجە، ئايال، ئۇ بولسا مەريەم دەپ، ئۈچى بىر، ئۈچى بىر، بىرى ئۈچ دەپ، شۇڭا داۋاملىق ئۈچ خىل ھەرىكەت قىلىدۇ دەيدۇ، ئۈچ بەلگە قىلىدۇ، بەلگە قىلغان ۋاقتىدا. دېمەك، بۇ ناسارالار بۇنىڭغا بىلىندى. تەئالە ئاللاھۇ ئەن زالىكە ئۇلۇۋۋەن كەبىرا. ئاللاھ تائالا بۇ يۇقىرىقى بۇ ئازغۇن پىرقە نىجىسلارنىڭ بۇ تۆھمەتلىرىدىن ئاللاھ تائالا پاكتۇر، مۇنەززەھتۇر، ئۈستۈندۇر، يۈكسەكتۇر. ئاللاھ تائالانىڭ لەنىتى بولسۇن بۇ مەلئۇن كاپىرلارغا. ئاللاھ تائالا ئەڭ غەزەپ قىلىدىغان، ئەڭ خاپا بولىدىغان، ئەڭ رازى بولمايدىغان ئىشلار ئاللاھ تائالاغا بالىنى چاقىرىش. ئاللاھ تائالانىڭ بالىسى بار، ئاللاھ تائالانىڭ ئايالى بار دېيىشتۇر. ئەمدى بۇ ناسارا دېگەنلەر ئەدەپسىز، ھازىرقى زاماندا يامان جىق تۈرگە بۆلۈنۈپ كېتىدۇ. ئامېرىكىدا 250دىن زىيادە ئىكەن ئۇنىڭ پىرقە، 250 پىرقىدىن زىيادە ئىكەن. ئافرىقىيادا 1040 نەچچىگە بار دېدى ناسارالارنىڭ پىرقىسى. لېكىن بىزدىكى، بىزنىڭ بىلىدىغىنىمىز ئەمدى ئەڭ چوڭ پىرقىسى ئۇنىڭكى كاتولىك دەيدىغان بىر پىرقىسى بار. كاتولىكلار دېگەن شۇ فاتىكان دېگەن نېمىدە، فاتىكان دەپ بىر دۆلەت، قايسى دۆلەت ئەمەس، فاتىكان دېگەن يەردە مەخسۇس بىر دۆلەتنىڭ ئىسمىدا ئاتالغان بابا دەپ ئەڭ چوڭ باشلىقى بار. شۇ ھەممىسى دۆلەت قانۇنى قىلىپ بەك چوڭ بىلىدىغان، ياۋروپانىڭ ھەممىسى ئاشۇ يەرگە ئىمان ئېيتىدىغان، قاتتىق مەسۇم بابا دېگەن ھېچقانداق گۇناھ ئۆتكۈزمەيدۇ دەپ ئۇنى خۇدانىڭ ئورنىدا كۆرىدىغان مۇنداق بىر ئەقىلسىز نىجىس خەلقلەر. ئۇ كاتولىك دېگەن مەزھىپىدىكىلەر. ئۇنىڭ يەنە بىر چوڭ مەزھىپى بار، ئۇ بولسا ئورتودوكس دەيدىغان، ئورتودوكس. بۇلار قۇستانتىنىيە تەرەپتىكى ئۇ ئادەملەر. يەنە دېمەك، بۇ ھەممىسى ئەقىلسىز، ئىنتايىن پەيغەمبەرلەرنىڭكى مەزھەپلىرىنى ئۆزگەرتىپ، كىتابلىرىنى خالىغانچە ئۆزگەرتىپ، بۇزۇپ، ھەقلىرىنى ئۆچۈرۈپ، خالىغانچە يېزىپ، نەچچە قېتىم كۆيدۈرۈپ تاشلاپ كەتكەن، سەنەدلىرى ئۈزۈلۈپ كەتكەن، يەنە مۇنداق بىر ئازغۇن پىرقىلەر ھەممىسى. خوش. ئەمدى وزعمت الطبيعية، تەبىئەتپەرەسلەر، تەبىئەت بىزنىڭ ئانىمىز، تەبىئەت نەرسىلەرنى پەيدا قىلغان دېگەن تەبىئەتپەرەسلەر نېمە دېدى؟ أن الصانع، ياراتقۇچى تۆت نەرسىدۇر دېدى. الحرارة، بىرى قىزىقلىق، يەنە بىرى سوغۇقلۇق، يەنە بىرى ھۆللۈك، نەملىك، يەنە بىرى قۇرۇقلۇق. مۇشۇ تۆت نەرسىدىن نەرسىلەر پەيدا بولىدۇ. ئىسسىق، سوغۇق، نەملىك، ھۆللۈك، قۇرۇقلۇق. مۇشۇ تۆت خىل تەبىئەتتىن نەرسىلەر ھەممىسى پەيدا بولىدۇ دەپ، شۇنى دەلىل كەلتۈرۈپ، شۇنداق ئېتىقاد قىلىشتى. وزعمت الأفلاكية، پەلەكپەرەسلەر، يەنى پلانېتپەرەسلەر، يۇلتۇزپەرەسلەر، أنه سبعة، ياراتقۇچى يەتتە دېدى. ئۇلار زۇھەل، مۇشتەرى، مەرىخ، شەمس، زۇھرە، ئۇتارىد، قەمەر دېگەن بۇ يەتتە دانە پلانېت نەرسىلەرنى ئايلىنىپ، ئايلىنىپ شۇلار پەيدا قىلىدۇ دەپ، شۇنداق گۇمان قىلىشتى. وهذه الفرق كلها، بۇ فىرقىلەرنىڭ ھەممىسى ياراتقۇچىنىڭ ھەقىقىي ئەمەلىيەتتىكى ياراتقۇچىغا ئىنكار قىلغۇچىلار. بۇلارنىڭ مەقسىتى ئەمەلىي ياراتقۇچىغا ئىنكار قىلىش. ئەمەلىي بىر ياراتقۇچىنىڭ بارلىقىغا ھەممىسى ئىنكار قىلىدۇ. دېمەك، بۇلار بىرسى تۆت، بىرسى بەش، بىرسى 10، ئۇ بۇ دېگەن ھەممىسى نېمە دېگەن گەپ؟ ئەمەلىي بىر ياراتقۇچى يوق دېگەن گەپ. ئەمەلىي ياراتقۇچىغا، ھەقىقىي ياراتقۇچىغا ئىنكار قىلغۇچىلاردۇر. نېمىشقا؟ فإن الصانع، چۈنكى ھەقىقىي ياراتقۇچى دېگەن لا بد أن يكون واجب الوجود لذاته. چوقۇم ئۇ واجب الوجود لذاته. ئۇنىڭ بارلىقى ئۆز زاتىدىن ۋاجىپ بولغان زات بولۇشى كېرەك. ئۇنىڭ بارلىقى مۇمكىن ئەمەس. يەنى بارلىقى مۇمكىن بولغان ياكى بارلىقى مۇستەھىل بولغان ئەمەس. بارلىقى، بار بولۇشى ئۆز زاتىدىن ۋاجىپ بولغان، غەيرىگە موھتاج بولمىغان زات بولۇشى كېرەك. بۇلارنى تىلغا ئالغان نەرسە ھەممىسى مەخلۇقلار، ھەممىسى. ئاندىن ھادىسىلەر، مەخلۇقلار. ولا يتصور ذلك. واجب الوجود لذاته بولۇش دېگەن بۇ سۈپەت پەقەتلا إلا لواحد، يەككە يېگانە بىر بولغان بىر زاتقىغىنا تەسەۋۋۇر قىلىنىدۇ. بىر زاتتىن باشقا ئىككى، ئۈچ دېگەن نېمىلەرگە بۇ واجىبەل ۋۇجۇد دېگەن سۈپەت نېمە قىلىنمايدۇ؟ تەسەۋۋۇر قىلىنمايدۇ. واجىبەل ۋۇجۇد لىزاتىھى دېگەن بۇ سۈپەت پەقەتلا بىر ئىلاھقا تەسەۋۋۇر قىلىنىدۇ. ئىككى، ئۈچ، تۆت، بەش، 10غا تەسەۋۋۇر قىلىنمايدۇ. ودلالة ذلك، خوش. بۇنىڭ دالالىتى، بۇنىڭ دەلىلى، أن الصانع، ئەمدى دەلىل، بىزنىڭ دەلىلىمىزگە كەلتۈرىمىز ئەمدى، ھەممە يەردە بىزنىڭ دەلىل. ودلالة ذلك، يەنى ئىلاھنىڭكى بىر بولۇشى، واجىبەل ۋۇجۇد لىزاتىھىنىڭ پەقەت بىر بولۇشىنىڭ دەلىلى، أن الصانع، يەنى ياراتقۇچى، لو كان، ئەگەر پەرزەن بىتەقدىر، ھەرگىز ئۇنداق ئەمەس. ئەگەر، پەرەز قىلايلۇق، كاپىرلارغا دەلىل كەلتۈرۈش ئۈچۈن. لو كان، ئەگەر ئىككى بولاپ قالسا، فإذا أراد أحدهما، ئۇ ئىككىسىنىڭ بىرى بىر جىسىمدا ھاياتلىقنى يارىتىشنى ئىرادە قىلسا ۋە يەنە بىرى ئاشۇ جىسىمدا ئۆلۈمنى يارىتىشنى ئىرادە قىلسا، فإما، ئەمدى بۇندا تۆۋەندىكىدەك نەتىجىدىن باشقا نەتىجە چىقمايدۇ. تۆۋەندىكىدەك نەتىجىلەر چىقىشى مۇمكىن. فإما أن تنفذ إرادتهما، يا ئىككىلىسىنىڭ ئىرادىسى كۈچكە ئىگە بولۇشى مۇمكىن. أو تنفذ إرادة أحدهما دون الآخر، ياكى ئىككىسىنىڭ بىرىنىڭ ئىرادىسى كۈچكە ئىگە بولۇشى مۇمكىن، يەنە بىرىنىڭ ئەمەس. خوش، ئەمدى، ونفاذ إرادتهما محال. ھەر ئىككىلىسىنىڭ ئىرادىسىنىڭ كۈچكە ئىگە بولۇشى نېمە؟ مۇمكىن ئەمەس. ئۇ ئانداق ئۈچۈن بىرىنىڭ ھاياتى بولۇپ، بىر جىسىمدا ئوخشاش ھاياتلىق ۋە ئۆلۈم تەڭ پەيدا بولۇشى مۇمكىن ئەمەس. مۇستەھىل. بۇنى ئەقىل قوبۇل قىلمايدۇ. ئەگەر ئۇ ئىككىسىنىڭ بىرىنىڭ ئىرادىسى كۈچكە ئىگە بولسا، يەنە بىرىنىڭ ئەمەس، صار الذي تعطلت إرادته مقهورا. ئىرادىسى كۈچكە ئىگە بولماي بۇزۇلۇپ كەتكەن ئىلاھ دەپ قارىغان نەرسىچۇ مەقھۇر، مەغلۇپ بولىدۇ. بۇ مەغلۇپقا ئايلاندى. والمقهور لا يكون إلها. مەغلۇپ دېگەن ئىلاھ بولمايدۇ. ئىلاھ دېگەن ھەمىشە غالىب بولۇش كېرەك. خوش، ئەمدى فإن قيل، ئەگەر بىزگە مۇنداق بىر ئېتىراز كەلسە، توختاڭ، بۇ دەلىلىڭىزگە مۇنداق بىر ئېتىراز كېلىدۇ دەپ بىرسى، مەسىلەن. إذا علم أحدهما، ئەگەر مۇشۇ ئىككى ئاتالمىش ئىككى ئىلاھنىڭ بىرى، يەنە بىرىنىڭ ھاياتلىقنى ئىرادە قىلىدىغانلىقىنى بىلسە، ئۆزىنىڭ ساھىبىدىن، ئۆزىنىڭ ھەمراھىنىڭ، يەنە بىر ئاتالمىش ئىلاھنىڭكى ھاياتلىقنى ئىرادە قىلىدىغانلىقىنى بىلسە، بىر جىسىمدا. يوافقه الآخر في ذلك. يەنە بىر ئاتالمىش ئىلاھ ئۇنىڭغا مۇۋاپىق كەلسىچۇ. ولا يخالفه بإرادة الموت. ئۇنىڭغا ئۆلۈمنى ئىرادە قىلىش بىلەن قارىمۇ قارشىلىق قىلمىسىچۇ. في ذلك الجسم، ئاشۇ جىسىمدا ئۆلۈمنى ئىرادە قىلىش بىلەن ئۇنىڭ بىلەن قارشىلاشمىسىچۇ. ئۇ چاغدا قانداق، نېمە دەيسىلەر؟ خصوصا على أصلكم، بولۇپمۇ سىلەر مۇسۇلمانلارنىڭ ئەسلى قائىدىسى بويىچە، أن الإرادة تلازم، سىلەر ئىرادە دېگەن ئىلىم بىلەن تالازۇمدۇر. ئىرادىدىن ئىلىم لازىم كېلىدۇ، ئىلىمدىن ئىرادە لازىم كېلىدۇ دەيسىلەر. ئىرادىدىن ئىلىم لازىم كېلىدۇ دەيسىلەر. دېمەك، ئۇلار بىلىپ، ئىرادە قىلغاندىن كېيىن بىلىدۇ، ئىلمى بىلەن ئۇنىڭكى شۇنداق ئىرادە قىلغانلىقىنى بىلسە، ئىككىسى بىرلىككە كەلسىچۇ. ئىككىلىسى ئوخشاش ئۇنىڭ ئۆلۈشىنى ياكى ئىككىلىسى ئوخشاش تىرىلىشىنى ئىرادە قىلىشى بىرلىككە كېلىۋاتسا، شۇ چاغدا ئىككىلىسى ئىلاھ بولىدىغۇ. بۇنىڭغا نېمە دەيسىلەر؟ دەپ بىرسى ئېتىراز بىلدۈرسە، بۇنىڭغا بېرىدىغان جاۋاب. بۇنىڭغا بېرىدىغان جاۋاب. قۇلنا، دەيمىزكى، الموافقة بينهما. ئەمدى بۇ ئىككى ئاتالمىش بۇ ئىلاھنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇۋاپىقە دېگەن گەپ، مۇۋاپىقلىشىش، مۇۋاپىق كېلىشىش، ئىتتىپاقلىشىش. إما أن تقع ضرورة أو اختيارا. يا زارۇرەتنىڭ جەھىتىدىن چۈشۈشى، يۈز بېرىشى مۇمكىن. ياكى ئىختىيارىي يۈز بېرىشى مۇمكىن. يا زۆرۈرىي، مەجبۇرىي يۈز بېرىشى مۇمكىن. ياكى ئىختىيارىي ھالدا يۈز بېرىشى مۇمكىن. فإن وقعت ضرورة، ئەگەر مەجبۇرىي ھالدا يۈز بەرسە، يكون كل واحد منهما مضطرا إلى موافقة صاحبه. بۇ ئىككىسىنىڭ ھەر بىرى ئۆزىنىڭ ھەمراھىغا مۇۋاپىق كېلىشكە قىستالغان بولۇپ قالىدۇ. فيكونا عاجزين. ئاندا قىستالغۇچى ھەر ئىككىلىسى ئاجىز. ئاندىن بىرلىشىشكە، مەسىلەن، بىر دۆلەت، ئەگەر ئىككى دۆلەت سۈلھىلەشتى دېگەن گەپنىڭ مەنىسى نېمە دېگەن گەپ؟ ئىككىلىسىدە ئاجىزلىق تەرەپ بار. مانىڭ ئاجىزلىق تەرىپى بار، ئانىڭ ئاجىزلىق تەرىپى بار. شۇنىڭ ئىككىسى بىرلىشىپ تۇرۇپ، يا قارشى تەرەپكە دۈشمەن، قارشى دۈشمەنگە بىرلىشىپ ھۇجۇم قىلىدۇ ياكى ئىككىسى ئۇرۇشۇپ چوڭ زىيان تارتىدىغانلىقىنى بىلىدۇ، شۇڭا نېمە قىلىدۇ؟ يارىشىپ ئۆتىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ بۇ نېمىنى كۆرسىتىدۇ؟ ئىككىسىنىڭ بىرلەشكەنلىكى ئىككىلىسىنىڭ ئاجىزلىقىنى كۆرسىتىدۇ. وإن وقعت اختيارا، ئەگەر مەجبۇرىي ھالدا ئەمەس، ئىختىيارىي ھالدا، ئىختىيارىي شەكىلدە يۈز بەرگەن بولسا، ئەگەر ئىختىيارىي شەكىلدە يۈز بەرگەن بولسا، يمكن تقدير المخالفة بينهما. ئەگەر ئىختىيارىي شەكىلدە يۈز بەرگەن بولسا، بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا مۇخالىپەتنى تەقدىر قىلىش مۇمكىن. يەنى، ئۇلار ئۆزى ئىختىيار قىلىپ بىرلەشكەن بولسا، يەنە ئىختىيار قىلىپ قارشىلىشىشى مۇمكىن. شۇنداقمۇ؟ ئىختىيار قىلىپ بىرلەشكەن بولسا، ئىختىيار قىلىپ قارشىلىشىشى تەبىئىي مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن فيتوجه التقسيم، بۇ تەقسىمىمىز يوللۇق بولىدۇ. دېمەك، بىز قايسى تەرەپنى ئويلايمىز؟ ئاشۇ قارشىلىشىپ قاپ قالسا دېگەن تەرەپنى ئويلايمىز-دە بىز. قارشىلىشىپ قالسا دېگەن تەرەپنى ئويلايمىز. چۈنكى بىز نېمە قىلماقچى؟ نەتىجە چىقارماقچى. نەتىجە چىقىرىش ئۈچۈن چوقۇم بىزنىڭكى ئاشۇ يۈز بېرىش مەسىلىسى بولغان مەسىلىلەرنى ئويلايمىز. ئاندىن ئىختىلاپ، بىرلىشىپ قالغان بولسا بولاتتۇ. لېكىن قارشىلىشىپ قالسىچۇ، بۇنىڭغا نېمە دەيسىز دېيىش كېرەك. ئۇنىڭكى قارشىلىشىپ قالسا، يۇقىرىقى شەكىلدە بولىدۇ. ئەگەر ئىككىسى بىرلىككە، مەجبۇرىي بىرلىككە كەلگەن بولسا، ئىككىلىسى ئاجىز. ئەگەر بىرى كۈچلۈك، يەنە بىرى ئاجىزلاپ بىرلىككە كەلگەن بولسىچۇ، چاغدا تەبىئىيكى كۈچلۈكى ئىلاھ بولىدۇ، ئاجىزچۇ ئىلاھ ئەمەس، يالغان بولىدۇ. ۋە قەۋلۇھۇ، خوش. ئەمدى يۇقىرىقى بىر گەپنى قىلدى ئۇلار. يەنى مۇئتەرىز، ئېتىراز بىلدۈرگۈچى، ئىننەل ئىرادەتە تۇلازىمۇل ئىلمە. ئىرادە سىلەرنىڭكى گېپىڭلار بويىچە ئىرادە دېگەن سۈپەت ئىلىمگە، ئىلىم بىلەن تالازۇم بار. ئىلىمدىن، ئىرادىدىن ئىلىم لازىم كېلىدۇ دېگەن گەپنى قىلدى. بۇنىڭغا بېرىدىغان جاۋابىمىز دەيدۇ. بىز دەيمىزكى، ئەل ئىرادەتۇ تۇلازىمۇل فىئلە. ئىرادە فېئىلنى لازىم تۇتىدۇ. ئىرادە فېئىلنى لازىم تۇتىدۇ داۋاملىق. نېمە، ئىلىمنى ئەمەس دەيدۇ. دۇنەل ئىلم، ئىلىمنى ئەمەس. بىدەلىل، دەلىلىڭىز نېمە دېسە، بىدەلىل ئەننە زاتەللاھى ۋە سىفاتى. ئاللا تائالانىڭ زاتى ۋە سۈپەتلىرى مەلۇمەتۇل لەھ. ئاللا تائالانىڭ مەلۇمىدۇر. يەنى ئاللا تائالاغا مەلۇمدۇر. ئاللا تائالا ئۆزىنىڭ سۈپىتىنى بىلىدۇ. ئاللا تائالا ئۆزىنىڭكى زاتىنى بىلىدۇ، سۈپىتىنى بىلىدۇ. ۋەلەيسەت بىمۇرادەتىن لەھ. ئاللا تائالانىڭكى مۇرادى ئەمەس. ئاللا تائالا ئۆزىنى مەن مۇنداق بولاي، ئانداق بولاي دەپ ئىرادە قىلغان ئەمەس. مانا گەپنى بىلىش كېرەك. ئاللا تائالانىڭ بەزى سۈپەتلىرى، مەسىلەن، دەسلەپ ئۈچكە بۆلدۇك، ئەقلىي ھۆكمىنى، ھۆكمىل ئەقلىينى. نېمە؟ ۋاجىپ، مۇمكىن، مۇستەھىل. ئاللا تائالانىڭ بەزى سۈپەتلىرى ۋاجىپ، مۇستەھىلگە ئالاقىدار بولىدۇ. مەسىلەن، ئاللا تائالانىڭ ئىلىم سۈپىتى. ئاللا تائالانىڭ ئىلىم سۈپىتى ۋاجىپ، مۇستەھىل، مۇمكىن، ھەممىسىگە ئالاقىدار، ھەممىسىگە. ئاللا تائالا ئۆزىنىڭ زاتىنى بىلىدۇ، سۈپەتلىرىنى بىلىدۇ. ئاللاھتىن باشقا ئىلاھ يوق ئىكەنلىكىنى بىلىدۇ. ۋە پۈتۈن مەخلۇقاتلارنى بىلىدۇ، مۇمكىناتلارنى بىلىدۇ. ئەمما ئاللا تائالانىڭ ئىرادە سۈپىتى دېسە، ئاللا تائالانىڭ ئىرادە سۈپىتى ۋاجىبات بىلەن، مۇستەھىلات بىلەن باغلانمايدۇ. پەقەت مۇمكىنات بىلەن باغلىنىدۇ، مۇمكىنات. يەنى بار قىلىش، يوق قىلىشنى، بار قىلىشنى ئىرادە قىلىش، يوق قىلىشنى ئىرادە قىلىش دېگەن ھادىساتلارغا، مۇمكىناتلارغا باغلىنىدۇ. ئاللا تائالانىڭ قۇدرەت سۈپىتى ھەم مۇمكىناتلارغا باغلىنىدۇ. شۇڭا ئاللا تائالا ئۆزىگە ئوخشاش بىر ئىلاھنى يارىتىشقا قادىرمۇ دەپ سورىمايمىز. ئانداق سورالمايدۇ. نېمىشقا؟ ئاللا تائالانىڭ قۇدرەت سۈپىتى ۋاجىبات بىلەن مۇستەھىلاتقا باغلانمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ پەقەت مۇمكىناتقا باغلىنىدۇ. دېمەك، تەكۋىن سۈپىتىمۇ مۇمكىناتقا باغلىنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىرادە نېمە بىلەن باغلىشىدىكەن؟ نېمە بىلەن؟ مۇمكىنات بىلەن باغلىنىدۇ دېگەن گەپ، يەنى پېئىل بىلەن باغلىنىدۇ. دېمەك، ئىلىم بىلەن ئىرادىنىڭ ئارىسىدا باغلىنىش يوق دېمەكچى مانىڭكى ئوتتۇرىسىدا. دېمەكچى، ماندا جەھەتتىن. بولمىسا، يەنە بىر جەھەتتىن دېسەڭ، ئاللا تائالا ئىرادە قىلىدىغان نەرسىنى تەبىئىي قەدىمدە بىلگەنلىكى ئۈچۈن ئىرادە قىلىدۇ. ما جەھەتتىن باغلىنىشىدۇ، لېكىن بۇنداق يوقتىن بار قىلىش جەھەتتىن، مەن دېگەندەك ئەقىل ھۆكمى جەھەتتىن ۋاجىپ، مۇستەھىل، مۇمكىن جەھەتتىن باغلانمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ مانىكى بىلىۋېلىش كېرەك ئىنچىكە پەرقنى. وليست بمرادة له. وكذا المعدوم الذي لم يوجد. شۇنىڭدەك، شۇنىڭغا ئوخشاش، يەنى بار بولمىغان يوق نەرسە، بار بولمىغان يوق نەرسە، يعلم أنه لو، ئاللا تائالا ئاشۇ يوق نەرسىنىڭ ئەگەر بولسا قانداق بولىدىغانلىقىنى ئاللا تائالا بىلىدۇ، ئاللا تائالانىڭ مەلۇماتى ئۇ. ئاللا تائالانىڭ مەلۇماتى. وليس بمراد له، ئاللا تائالانىڭ مۇرادى ئەمەس. يەنى يوق نەرسە، يوق نەرسە ئاللا تائالانىڭ مۇرادى ئەمەس. بار نەرسە ئاللا تائالانىڭ مۇرادى. ئاللا تائالا يوق نەرسە ئاللا تائالانىڭ مۇرادى ئەمەس، لېكىن مەلۇمى. ئاللا تائالا يوق نەرسىنىڭ بار بولسا قانداق بولىدىغانلىقىنى بىلىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ بار بولغان نەرسە ئاللا تائالانىڭ مۇرادى بولىدۇ. بار بولغان نەرسە ئاللا تائالانىڭ مۇرادى. لېكىن يوق نەرسىچۇ، ئۇ مۇراد ئەمەس، لېكىن مەلۇمى. ئاللا تائالانىڭ مەلۇماتى. مۇشۇنى بىلىش كېرەك. وأما الرد على من يقول، ئەمما ئەمدى بىر ئىلاھ دېگەن نۇر، زۇلمەت دەيدىغانلارغا قايتۇرىدىغان رەددىيە بولسا، فنقول دەيمىزكى، وافقتمونا على أن الظلمة حادث. سىلەر بىزگە زۇلمەتنىڭ، يەنى قاراڭغۇلۇقنىڭ ھادىسە ئىكەنلىكىدە بىز بىلەن بىرلەشتىڭلار. قاراڭغۇلۇق دېگەن بىر ھادىسە، پەيدا بولغان بىر ھادىسە ئىكەنلىكىدە بىز بىلەن بىرلىككە كەلدىڭلار. فنقول، ئانداق بولغاندىن دەيمىزكى، حدثت الظلمة بذاتها. قاراڭغۇلۇق ئۆزىچە پەيدا بولغانمۇ ياكى بإحداث النور إياها، قاراڭغۇلۇقنى نۇر پەيدا قىلغانمۇ دەپ سورايمىز. ئەگەر سىلەر ئۇ ئۆزىچە پەيدا بولغان دېسەڭلار، فقد صرحتم بحدوث شيء من دون الصانع. يەنى سانىئسىز، بىر ياراتقۇچى، ھېچ بىر ياراتقۇچىسىز بىر نەرسىنىڭ پەيدا بولغانلىقىنى ئوچۇق دېگەن بولدۇڭلار. بىز بەشتا ھەممەيلەن ئەقىل جەھەتتە بىرلىككە كەپ بولدۇق. يەنى چوقۇم بىر نەرسىنىڭ بار بولۇشى ئۈچۈن بىر ياسىغۇچى، ياراتقۇچى بولۇشى كېرەك دېگەندە ئىسپاتلاپ كەپ بولدۇق. ئاندىن بۇنىڭدا بۇنداق كېلەلمەيسىلەر. وفيه تعطيل الصانع. بۇ گېپىڭلاردا ياراتقۇچىنى بىكار قىلىش بار. لا إثبات صانع، ئىككى، بۇ گېپىڭلاردا يەنى ئىككى ياراتقۇچىنى ئىسپاتلاش ئەمەس، بەلكى نېمە بار؟ ياراتقۇچىنى نېمە قىلىش؟ يوق قىلىش دېگەن گەپ چىقىدۇ بۇ يەردىن. ئىنكار قىلىش دېگەن گەپ چىقىدۇ. ئەگەر ئەگەر سىلەر، وإن قمتم بإحداث النور إياها. ئەگەر سىلەر بۇ زۇلمەتنى نۇرنىڭ پەيدا قىلغانلىقىنى دېسەڭلار، بۇ زۇلمەتنى، قاراڭغۇلۇقنى يورۇقلۇق پەيدا قىلدى دېسەڭلار، فهو الذي أحدث أصل الشرور. ئۇ چاغدا ئاشۇ نۇر يامانلىقنىڭ ئەسلىنى ۋە قەبىھلىكنىڭ ئەسلىنى پەيدا قىلغىنى ئاشۇ نۇر بولىدۇ ئۇ چاغدا. سىلەر نېمە دېدىڭلار؟ نۇر ياخشىلىقنى يارىتىدۇ، قاراڭغۇلۇق يامانلىقنى يارىتىدۇ دېدىڭلار. ئەمدى سىلەر يۇقىرىقى بويىچە ئانداق دېمىسەڭلار، نېمە دەيسىلەر؟ نۇر قاراڭغۇلۇقنى پەيدا قىلغان دەيسىلەر. ئانداق دېگىنىڭ نېمە دېگەن گەپ؟ يەنى، دېمەك، جىمى يامانلىقنى ھەممىنى نېمە پەيدا قىلغان؟ نۇر پەيدا قىلغان دېگەن گەپ. وهو خلاف أصلكم، بۇ سىلەرنىڭ ئەسلى قائىدەڭلارغا خىلاپ، قارىمۇ قارشى. دېمەك، سىلەرنىڭ گېپىڭلار ھەممىسى بىكار گەپ، يالغانچى دېگەن گەپ. بۇنىڭ جاۋابى كېلىپ بولدى. وأما قول المثلثة، ئەمما ئىلاھ ئۈچ دەيدىغانلار، ئەلئىيازۇ بىللا، يەنى ناسارالار، خىرىستىيانلار. فباطل أيضا. بۇنىڭ گېپى ھەم باتىل. نېمىشقا؟ لأنه لا دليل لهم على تقسيمهم بثلاثة أقانيم. چۈنكى ئۇلارنىڭ، چۈنكى ئۇلارنىڭ ئۈچ ئوقنۇم، يەنى ئىلاھنى ئۈچ ئوقنۇمغا بۆلۈشىگە نە ئەقىل جەھەتتىن، نە نەقىل جەھەتتىن ھېچبىر دەلىل يوق. بۇلار دەلىلسىز، پەقەت ھاۋايى ھەۋەسكە تايىنىپلا دەۋالغان گەپ. يا ئەقىلمۇ ئۇنى قوبۇل قىلمايدۇ، نەقىلمۇ قوبۇل قىلمايدۇ. نېمىشقا؟ ولأنهم، چۈنكى نەقىل، ئاسماندىكى پەيغەمبەر، ئاسماندا ساماۋىي كىتابلار، پەيغەمبەرنىڭ ھېچقايسى ئاللا تائالا نېمە دېمىگەن؟ ئۈچ دېمىگەن. ھەممىسى ئاللا تائالا بىر دېگەن. مانا نەقىل جەھەتتىن ئۇنىڭ دەلىلى يوق بىر. ئەقىل جەھەتتىن دېسە، ئۇنىڭدا دەيمىز. ولأنهم، چۈنكى ئۇلار جعلوا الذات مع العلم. ئۇلار زاتنى ئىلىم بىلەن، ھايات بىلەن ئۈچ دېدى. ئەقىل جەھەتتىكى ئۇنىڭكى دەلىل يوقلۇقى. فهلا جعلوا مع القدرة والإرادة خمسة؟ ئۇلار نېمىشقا قۇدرەت ۋە ئىرادىنى قوشۇپ بەش قىلمىدى؟ نېمىشقا ئۈچ دەيدۇ؟ نېمىشقا بەش قىلمايدۇ؟ ومع السمع والبصر سبعة، سەمئ بىلەن بەسەرنى قېتىپ نېمىشقا يەتتە دېمەيدۇ؟ ھە، ئەگەر نېمىشقا پەقەت زات، ئۇنىڭدىن كېيىن ئىلىم، ھايات دەپ شۇنداق نېمە دەيدۇ؟ إلى غير ذلك من صفات الكمال. ئۇ ئاللا تائالانىڭ كامال سۈپەتلىرىنى 99 دەپ نېمىشقا 99 دېمەيدۇ؟ دېمەك، ئەقىل بويىچە ئىشلەپ كەتسەك، دېمەك، ھەر بىر سۈپەتنى ئىلاھ دېگەن بولسا، ھە؟ قانچە مىڭ ئىلاھ بولۇپ كېتىدۇ؟ دېمەك، ئەقىلمۇ قوبۇل قىلمايدۇ بۇنىڭ گېپىنى، نەقىلمۇ قوبۇل قىلمايدۇ. دېمەك، بۇلارنىڭ بۇ گېپى دەلىلسىز، ئاساسسىز دېيىۋالغان بىر گەپ. وقول من جعل مريم، ئەمدى مەريەم ئەلەيھىسسالامنى ئاللاھنىڭ ئايالى دېگەن، ئەلئىيازۇ بىللا. ئەيسا ئەلەيھىسسالامنى ئاللاھنىڭ بالىسى دېگەنلەر، ئەلئىيازۇ بىللا. ئەشنە، تېخىمۇ سەت، تېخىمۇ قەبىھ گەپ بۇ. يۇقىرىقىلارنىڭكىدىنمۇ سەت، قەبىھ گەپ. نېمىشقا دېسە، لأن فيه إثبات الحاجة والتجزئة. چۈنكى بۇنىڭدا، ما گەپتە، ئاللا تائالانىڭكى ھاجىتى بار، ئاللا تائالا پارچىلىنىدۇ دەپ، ئاللا تائالانىڭ ھاجىتىنى ۋە ئاللا تائالانىڭ پارچىلىنىشىنى ئىسپاتلاش بار بۇ گەپتە. وذلك كله من أمارات الحدث. شۇنىڭ ھەممىسى ھادىسىلىكنىڭ ئالامەتلىرىدىن. خوتۇن ئېلىش دېگەن نېمە گەپ؟ ھاجەت. نېمە ئۈچۈن ئادەم نېمە ئۈچۈن خوتۇن ئالىدۇ؟ ئېھتىياجى بار. ئىنساننىڭ بەدىنىنىڭ خوتۇنغا ھاجىتى بار. ئۇنىڭ كەينىدىن ئۇنىڭكى بالىسى بولۇپ داۋاملىشىشقا ھاجىتى بار. داۋاملىشىشقا ھاجىتى بار. ئۆزىنىڭكى ھاجەتلىرىنى قاندۇرۇشقا ھاجىتى بار. نېمە ئۈچۈن؟ ئېھتىياجى بار. كىشىنىڭكى ئېھتىياجى بار. بالا، نېمىشقا بالا تاپىدۇ؟ ئۇنىڭكى ئاشۇ ئىزى ئۆچۈپ قالمىسۇن دەپ، ئىزى ئۆچۈپ قالمىسۇن دەپ بالا تاپىدۇ. دېمەك، ھەممىسى ھاجەت. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ قل هو الله أحد، الله الصمد، لم يلد دەۋاتىدۇ. ولم يولد. يەنى لم يلد دېگەن گەپ ئاللا تائالا، ئاللا تائالا نېمە ئەمەس؟ لم يلد دېگەن گەپ، ئاللا تائالانىڭكى بالىسى بولغىنى يوق دېگەن گەپ، يەنى ئاللا تائالا قەدىم دېگەن گەپ. ئاللا تائالا قەدىم ۋە نېمە؟ ئەزەلىي ۋە ئەبەدىي. ئەزەل ئىنسان نېمە ئۈچۈن بالا تاپىدۇ؟ بىزنىڭ داۋاملاشسۇن، مېنىڭكى ئۇرۇقۇم داۋاملاشسۇن دەپ بالا تاپىدۇ. ئاللا تائالاغا بالا ئېھتىياجى يوق. نېمىشقا؟ ئاللا تائالا قەدىمدىن تارتىپ بار، تا ئەزەلدىن ئەزەلگە بار. لم يلد ولم يولد دېگەنچۇ؟ تۇغۇلمىدى دېگىنى، يەنى ئاللا تائالا ھادىسە ئەمەس. ئاللا تائالا يوقتىن پەيدا بولغان ھادىسە ئەمەس دېگەن گەپ. چۈشەندىڭلارمۇ؟ لېكىن بۇلار نېمە دەۋاتىدۇ؟ يەنى ئاللا تائالاغا ھاجەتنى ۋە ئاللا تائالا پارچىلىنىدۇ. يەنى ئۆزىدە، مەريەمدە ۋە ئەيسادا ئۈچتە، ئۈچكە پارچىلىنىدۇ دەپ پارچىلاۋاتىدۇ. ئەلئىيازۇ بىللا. ئەڭ نىجىس خەلق ئەمدى، خەلقنىڭ ئىچىدىكى. وذلك كله من أمارات الحدث. ھەممىسى ھادىسىنىڭ ئالامىتىدىن. ئۈچكە پارچىلىنىش، ھاجەتنى قوبۇل قىلىش، ئېھتىياج بولۇش دېگەن ھەممىسى ھادىسىلىكنىڭ ئالامىتىدىن. بىز ھەممەيلەن بىرلىكتە بېشىمىز باشتا نېمە بولۇش ئۈچۈن؟ ياراتقۇچى بولۇش ئۈچۈن بىھاجەت بولۇش كېرەك. ھادىسىگە قەتئىي ئوخشىماسلىق كېرەك دېدۇق. ھادىسىگە ئوخشاتتىما، بۇنىڭ ئۆزىنىڭ ئەقلىگە ئۆزى خىلاپلىق كەلگەن بولدى ماۋۇ. ئۆزىنىڭ ئەقلىگە ئۆزى قارىمۇ قارشى كەلگەن بولدى. خوش، وأما الرد على الطبيعية، ئەمما تەبىئەتپەرەسلەرگە رەت قىلىش، رەددىيە قايتۇرۇش بولسا، فنقول، دەيمىزكى، بأن الحرارة والبرودة، قىزىقلىق، سوغۇقلۇق، رطوبة، نەملىك، يۇبۇسە، قۇرۇقلۇق، بۇنىڭ ھەممىسى نېمىدۇر؟ ئەراض، ھەممىسى ھادىسە. لا قيام لها بذاتها، ئۇ ئۆزىگە تايىنىپ تۇرالمايدۇ. ئۆزىگە تايىنىپ مەۋجۇت بولۇپ تۇرىدىغان نەرسە ئەمەس. ئىسسىق، سوغۇق، قۇرۇق، ھۆل دېگەندە جىسىملاردا تايىنىپ تۇرىدىغان نەرسە. جىسىملاردا پەيدا بولىدىغان ھادىسىلەر. ئۆز ئالدىغا پەيدا بولىدىغان نەرسە ئەمەس. ولا بقاء لها في نفسها، ئۆز ئالدىغا تۇرالمايدۇ بۇ. مەۋجۇت بولۇپ قېلىپ قالالمايدۇ. وهي تحدث ساعة فساعة، بۇ پەيدا بولۇپ تۇرىدۇ، توختىماستىن پەيدا بولۇپ تۇرىدۇ. سوغۇق دېگەنمۇ يوق، پەيدا بولۇپ يوقاپ، يەنە ئۇنىڭ بىر پەيدا بولۇپ، پەيدا بولۇپ تۇرىدۇ. يېڭىدىن يېڭىدىن پەيدا بولۇپ تۇرىدىغان نەرسە بۇ ھادىسە دېگەن. ومحالها أيضا محال الحوادث. ئانداق بولغاندىن كېيىن بۇ يۇقىرىقى بۇ تۆت، سوغۇق، ئىسسىق، نەملىك، قۇرۇق دېگەننىڭكى ئورنى ھەم ھادىسىلەرنىڭ چۈشىدىغان ئورنىدۇر. فتكون أيضا حادثة. ئۇ نەرسىلەر ھەم نېمە؟ ھادىسە. ئۇ نەرسىلەر ھەم ھادىسىدۇر. فلا بد لها من محدث. ئۇ نەرسىلەردىن ھەم بىر پەيدا قىلغۇچى چوقۇم بولۇشى كېرەك. خوش، بۇنى بىز ھەممىنى بېشىدا ئىسپاتلاپ بولدۇق. وأما الرد على المنجمين، ئەمدى مۇنەججىملەرگە، مۇنەججىم دېگەن پەلەكپەرەسلەر دېدۇققۇ، ئەفلاكىيە، يەنى پلانېتپەرەسلەر دېگەن مۇنەججىم دەپ يەنە بىر ئاتالغۇسى، مۇنەججىملەر. مۇنەججىملەرگە رەددىيە بولسا، فنقول، دەيمىزكى، كل هذه الكواكب، مۇشۇ كاۋاكىب، يۇلتۇز، پلانېتلارنىڭ ھەممىسى دائرة، ئايلىنىپ تۇرىدۇ. يەنى قۇياشنى چۆرىدەپ تۇرغان يەتتە پلانېت بارما؟ شۇ پلانېتنىڭ ھەممىسى نېمە؟ ئايلىنىپ تۇرىدۇ. مېڭىپ تۇرىدۇ، يۆتكىلىپ تۇرىدۇ. بىر بۇرۇجدىن بىر بۇرۇجغا، بىر بۇرۇجدىن بىر بۇرۇجغا. يەنى 12 دانە بۇرۇج بار. بۇرۇجدىن 12 بۇرۇج بار. جەۋزا بۇرجى، ھەمەل بۇرجى دەيدىغان 12 خىل بۇرۇج بار. شۇ بۇرۇجغا بىر يىلنىڭ ئىچىدە يۆتكىلىپ ئالمىشىپ تۇرىدۇ بۇلار. ومتحولة من، بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە يۆتكىلىپ تۇرىدۇ. إلى عندكم، سىلەرنىڭ كۆز قارىشىڭلار بويىچە، مەن مەسىلەن، سائادەت، بەخت، ما بۇرۇجغا كەلگەندە بەخت سائادەتلىك بولىدۇ، ما بۇرۇجغا كەلسە نەھس، نەسلىك بولىدۇ، وكسوف، ما بۇرۇجغا كەلسە كۇسۇف، قۇياش تۇتۇلۇش ۋە خۇسۇف، ما بۇرۇجغا كەلسە كۈن تۇتۇلۇش، ئاي تۇتۇلۇش مەسىلەن، واحتراق، ۋە كۆيۈپ كېتىش، ۋە ئەۋج دېگەن گەپ ئۆرلەش، ۋە ھۇبۇت، چۈشۈش. دېگەندەك مۇنداق ھەرىكەت قىلىپ تۇرىدۇ، سىلەرنىڭ كۆز قارىشىڭلاردىن مۇنداق ھەرىكەت قىلىپ تۇرىدۇ. وكل ذلك أمارات كونية. مۇشۇنىڭ ھەممىسى ئۇنىڭكى بىر ھادىسە، يېڭىدىن پەيدا قىلىنغان، مۇسەخخەرە دېگەن گەپ، بويسۇندۇرۇلغان ۋە مەغلۇپ ئىكەنلىكىنى، ئۇنى باشقۇرۇپ تۇرىدىغان بىر باشقۇرغۇچى بار ئىكەنلىكىنى كۆرسىتىپ تۇرىدۇ. والصانع، ئۇنى باشقۇرغۇچى، ئۇنى مەغلۇپ قىلىپ، ئۇنى بويسۇندۇرغۇچى ۋە ئۇنى يوقتىن پەيدا قىلغۇچى بولسا، ئۇنى ياراتقۇچى بولسا، هو الله تعالى الواحد القهار بولسا، يەككە يېگانە بولغان، بىر بولغان، قەھھار، ھەممىنى ئۆز قەھرى بىلەن غەلىبە قىلىپ باشقۇرۇپ تۇرىدىغان، باستۇرۇپ تۇرىدىغان، ھەممىگە غالىب ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەستۇر. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.